السلام عليكم بونجور تو الموند ازول. اذا غادي نديرو بتيت فيديو باش نجاوبو هذاك الدياسبورا الصهيوني، لانه في هاد الايام اللي فاتت دار واحد لي فيديو بالطبع كيما مدارين تاع الكذب. داكور، هادي راه معروفه، قلناها مرارا وتكرارا، ان هذا الحكم ولا هذا الدوله والشعب تاعها لا ماجوريتي ماشي كل شيء، كاين فيهم الاحرار. داكور، هادو عايشين بالكذب. داكور، قلناها مرارا ان دراسات 4 دراسات عالميه صنفتهم كاع وصلوا لنفس النتيجه، المانيه وانجليزيه وسويسريه وامريكيه، وقاع توصلوا لنفس النتيجه. اذا هاد الدوله وهذا الشعب عايش الا بالكذب. داكور، اذا هذا دياسبورا صهيوني ما يخرجش على لو موديل تاع المخاربه، فهو كذاب. ودار فيديو سور على يعني الثوره الجزائريه ودور المغرب فيها من الاول حتى التالي كما قال السي بلعلة، وكان رد عليه رد رائع avec une vidéo formidable où elle est complète. D'accord, c'est une vidéo complète en ce qui concerne une réponse formidable sur tous les points qu'il a évoqués dans la vidéo تاعو. Je vais vous laisser les liens de la vidéo de Simbrock avec d'autres documents. Donc vous aurez comme ça une réponse complète لهذاك les allégations mensongères تاع diaspora صهيوني. En même temps, si vous trouvez ma vidéo un peu longue, vous pouvez la visualiser par partie. Donc يعني جاتكم لا فيديو شويه طويله تقدروا تشوفوها عن طرف اجزاء. D'accord, donc vous pouvez la visualiser par partie. D'accord, mais il faut la voir en entier parce que elle va receler des documents importants واشياء اللي خاص كاع الجزائريين يعرفوها. D'accord, donc غادي تحتوي على وثائق مهمه واشياء اللي لابد ان الجزائريين يعرفوها بالنسبه لتاريخ المغرب. دونك دار اون فيديو فيها نص ساعه من الاول للاخر غير الكذب، ما تجبرش كلمه نتاع الصدق، ولو كان تحوس عليها بالميكروسكوب في هذيك لي دوميور سي كو دي مونسونج. داكور، سلسله شابلي دو مونسونج دي ديبي جوسكا لا فان. تحوس وين تدخل كلمه نتاع الصدق ما تجبرهاش. داكور، وكان كيما قلت لكم سي بلعلة رد عليه بوان بار بوان. D'accord, donc la même chose, je vais essayer de compléter ce qu'a dit Simbrock Bellala en ajoutant quelques remarques que les gens peut-être ne connaissent pas. هذا ما كان بغيت فقط نكمل الشيء اللي داروا سيمبروك. داكور، دونك غادي نشوفوا بلي حتى الكذب تاعهم حتى الناس اللي ماشي جيرانهم ولا عرب ولا غادي تشوفوا فيديو نتاع هذه المذيعه سكون ابل دافني بوركي اللي كانت سور كانال بلوس عاود ولات سور فرانس 2. تو الموند اللي يتبعوا لي شان فرونسيز يعرفوها، ولا اون ايميسيون سور اوروب 1 وين ال سو موك دي ماروكان باسكو المروك هما كل شيء، حتى ترامب حتى لو بان حتى لا بيتزا نتاعهم كل شيء نتاعهم. داكور، ايزون تو في ميم لا ريفوليسيون نتاعنا هما اللي داروها. الجزائريين ما داروا والو، كانوا غير بديارهم استناو المغاربه جاو حرونا على حساب دياسبورا صهيوني. سيتادير لي زالجيريان السلاح نتاعهم كل شيء هذا سي غراس او ماروك. لي زالجيريان ils n'ont rien fait. D'accord, oui, ils s'attaquent même à la période ottomane, etc., etc. D'accord, ما خلاش c'est-à-dire راني قلت لكم une demi-heure de mensonges du début jusqu'à la fin. Donc غادي on va essayer de compléter، mais قبل غادي تشوفوا la vidéo نتاع هذه دافني بوركي. Wiesmann, évidemment.
chouchouka. Et ils ont donné la chouchouka, une cuisine succulente comme le tagine d'agneau ou encore la pastilla au poulet et la pizza 4 fromages. Alors je sais que la pizza est italienne, mais c'est tellement bon que ça pourrait venir du Maroc. Tu vois ce que je veux dire? Bon, cela signifie que nous serions tous marocains. Je suis marocaine, vous êtes marocain, chez vous êtes marocain, tout le monde est marocain. Dora l'exploratrice est marocaine, Donald Trump est marocain, Marine Le Pen est marocaine. Donc pour répondre à la diaspora صهيوني, donc on va باش نجاوبوا هذاك الصهيوني. Disons كما يقولوا le proverbe français, rendons à César ce qui appartient à César. ويقول المثل الشعبي الجزائري اللي يتكل على جاره بات بلا عشاء. داكور. دونك احنا باش بغينا نتحرروا من الاستعمار غادي نتكلوا على المغرب هو اللي غادي يحررنا. دونك لو كان تكل على جارك غادي تبات بلا عشاء. داكور. هذا كما يقول المثل. دونك غادي نصحوا يعني الاقوال الكاذبه نتاع هذاك الدياسبورا الصهيوني اللي يعني نسميها ثقافه تاع القهاوي. هذيك الهضره اللي يتكلم فيها الفيديو نتاعو سي كولتور دي كافي تاع الطرقان، ماهوش تاع الناس مثقفين ولا اون هيستوار اكاديميك ولا كل الاشياء اللي قالها هي كلها كذب من الاول للاخر. داكور. وكما قلت لكم السي بلعلا غادي ارد عليه في الفيديو بالجواب يعني الملائم. ما اول شيء اللي غادي نقولوه كما قلت لكم يعني روندون سيزار كي ابارتي سيزار. المغرب ما كانش مقر للثوره الجزائريه. سيتي با فيف تاع لا ريفوليسيون الجيريان. لا ريفوليسيون الجيريان ما احتضنهاش المروك، ما احتضنهاش الثوره الجزائريه. كانت في تونس وفي مصر. داكور. بالنسبه للحكومه المؤقته كانت توجد في تونس، وليطا ماجور تاع الجيش كان في غاردي ماو وتحت قياده الهواري بومدين. ما كان بومدين فوت يعني يوناني ولا دو في المغرب، هذا ما كان. داكور. ماهوش باش قلنا بن بله ولا هكذا الى اخره. وماشي كيما قلت لكم الماروك سيتي اون بازاريير تاع لا ولايه 5، وماشي لا ولايه 5 اللي حرت للجزائر. كاين كاع الولايات حروا الجزائر، شاركوا. داكور. كأن الولايه 5 اللي كانت في المروك هي اللي حرت الجزائر كلها، ولا لي جون اللي كانوا في وجده هما اللي حروا، اخرين ما داروا والو. داكور. دونك هنا باش كما يقولون نعيد الاشياء الى مجراها الطبيعي. داكور. والثوره الجزائريه ما كاش ان اترونجي اللي يعني ترأسها يعني الثوره الجزائريه لا غير دالجيري ولا لا غير ليبراسيون قادها الجزائريين فقط. Elle a été dirigée par des Algériens. Il n'y a jamais eu un étranger à la tête de la révolution algérienne. D'accord. Donc même le MALG, le ministère de l'armement ou de liaison générale qui était la pierre angulaire de la révolution algérienne، يعني الحجر الأساس تاع لتزويد الثورة الجزائرية بالسلاح والمعلومات، c'est-à-dire approvisionner la révolution algérienne en armement, puisque c'est le sujet de la vidéo تاع هذاك الدياسبورا صهيوني. c'est le sujet principal. D'accord. C'est l'approvisionnement des armes, etc. Où la révolution se fait avec des armes. D'accord. Donc c'est le sujet important. Même le MALG n'était ni au Maroc ni en Tunisie. Le MALG, le ministère de l'armement, il avait son siège en Libye. Il y avait une base qui s'appelait la base تاع دوش مراد اللي كان يعملوا فيها قريب 400 400 الجيريان. داكور. ما كانتش موجوده لا في تونس ولا في المغرب. داكور. اي لو مالك سي كيما قلت لكم سي لا بيير انغولار تاع لا ريفوليسيون، باسكو la révolution repose à la le ministère. C'est avec les armes qu'on fait une révolution.
d'accord ماشي بالهضره والله هذاك d'accord alors هذا le ministère se trouve en Libye se trouve même pas ni au Maroc ni en Tunisie donc c'est pas la peine de donner plus d'importance le Maroc في la révolution algérienne كما قلت لكم remettons les choses à leur place ou rendons à César ce qui appartient à César d'accord donc c'est pas la peine باش يجيو يبربلوا ويقول لك احنا اللي حررنا واش حررتوا انتم فيزيتي بازاريير تاع لا ولايه 5 ومدين كان تما ولا عمان ولا بنبله كيما راك تقول بنبله الى الجيريا يعني هذاك زايد في مغربيه اتسيتيرا مي ديزون كاع سيدي كاع هذا اللي دوريجين ماروكان ماهوش اللي حرر هو اللي حرر الجزائر هو سي ان اليمون بارمي طون دوتر سادير يافي 8 مليون ولا 9 مليون d'Algériens اللي حرروا هذه البلاد كي ont soutenu la révolution d'accord ou qui ont participé ماشي لا المروك ولا تونس ولا المصريين سي la révolution algérienne a été faite par les Algériens كاع les dirigeants نتاع la révolution étaient 100% algériens il y avait pas d'étrangers d'accord هذا يعني اللي قادوا الثوره الجزائريه كلهم جزائريين 100% ما كانش واحد يعني اجنبي اللي قاد هذه الثوره d'accord donc c'est pas la peine باش تحوسوا voler le plus précieux la plus précieuse chose l'histoire contemporaine même mondiale au niveau mondial c'est l'une des 3 grandes révolutions du XXe siècle à côté de la révolution vietnamienne et la révolution cubaine les 3 grandes révolutions qui ont changé la face du monde au XXe siècle c'est la révolution vietnamienne la révolution algérienne et la révolution cubaine c'est les historiens qui le disent d'accord vous voulez s'accaparer حتى التاريخ تاع الجزائر باغي تديوه بالكذب ومن الاكاذيب تاعو يبغيو يدخلوا يبغى يدخل حتى باه بلي سيتا مجاهد هذا داس براس عيوني با كان مجاهد اعطينا عادي اللي اعطينا شكون لو شيف تاعو هذا باك ما كانش ما كانش ينشط سي ان الكترون ليب كان ينشط وحده سي دون كيشوت ولا زاباطا لي زاباطا ماروكان ولا دون كيشوت دو لا مونتشا تاع كان وحده يدير ريفوليسيون لابد هذه ريفوليسيون اللي تي ستركتوري داكور هذه ثوره كانت منظمه يعني اذا كان سيتي يساكتيفي في لاغيريا اوربان يا ريزو وهذاك لو ريزو عنده ان شاف باسكو بخصو يمولوه ويعطيوه لي رونسينيمون ويبلانيفيو لي زاكسيون اللي غاديين يديروهم ماهوش غير وحده يدير هذا يترشق له يمشي يدير طونطاوين ما بغاو وعنده السلاح يطيح له من السماء الى اخره واذا كان في الماكي يكون على الانتيريور دان جروب وبيان كاتبه داكور يكون عنده ان شاف دونك اعطينا اذا كان في الجبل اعطينا سيدي لو شاف تاعو اللي كان ينشط تحته واذا كان في المدينه يعني لاغيريا اوربان اللي كان انتري دو ريزو كذلك عنده ان شاف نومي بار لا فلان ماشي كل واحد يبغي يدير الجزائر كتهامله كل واحد يبغي يدير شو ما بغا ولا ميم التيروريزم في العشريه كان ستركتوري داكور كان منظم عنده لي شاف دو ريجيون يعني الامراء كل واحد في الريجيون ويعينوا وكما يقولوا هم يصدقوا عليه الى اخره داكور دونك سيتي با حاجه غير هكا كلا مارشي هذه ستو ريفوليسيون باش نجحت سي كان elle était structurée il y avait des régions il y avait des réseaux d'armement d'approvisionnement en armes etc c'est toute une structure هذه la révolution algérienne مازال الناس يدرسوها على 10 قرون مازال الناس يفون دي تيز en Amérique en Irlande au Brésil ils font des thèses sur la révolution algérienne d'accord parce que c'est une révolution exemplaire d'accord مرك هكا صار لهم كي تكون حاجه شابه تاع اونسكي كونسير لاجيري كاع يبغيو يديروا صباحهم داكور الا كان هذاك يقول لك الراي يقول لك جاي هذاك من المغرب سي توجور كوم سا هما كي يشوفوا حاجه هذا غرونديوز يفال متر لور كاشي بلي لوريجين ولا جو نسي با ولا يعني طارق بن زياد ولا جو نسي با ولا الامير عبد القادر ولا بلا ولا ابو مدين ولا يبغيو يديروا الكاشي تاعهم بلي كوم كوا هذا كل شيء جاي من المغرب كما قالت هذيك
لا جورناليست بيركي دافني كل شيء غير مروك كان حاجه المليحه وكي تقول لهم هذه حاجه قبيحه يقول لك لا احنا ما عندناش هذا عندكم نتوما باغي يدخل باغي يدخلها في لا ريفوليسيون الجيريان اسيدي عطينا اون بروف عطينا ان شاب تاعو لو ريزو اللي كان يساكتيفي في اي منطقه الى اخره كاين دي بروف ماشي غير هكاك والله اون اكسيون على لا بارتيسيب عمليه اللي شارك فيها هذه قريبه من سنين تاع حرب دونك وين كان هذا تحت الارض هذا باك كان تحت الارض عطينا سيدي اون بروف لا هو غير هكا غير بالهضره لي ماروكان سي كوم سا ils apportent toujours lorsque c'est flou حاجه فلو alors يبغيو يدخلوا رواحهم الصحراء c'est quelque chose de flou le couscous c'est flou donc c'est marocain tout ce qui est flou hop je vais نقول لك c'est marocain معروفه هذه السياسه نتاعهم donc passons maintenant à la réponse نتاع لو سوجي تاعنا تاع لا فيديو ان سكي كونسان هذاك الكذاب تاع اللي قال لك المروك هو اللي دار كل شيء داكور نيزا ليبيري افيك حتى ديجا لا فيديو اللي فات درت لكم ان دوكيومون داكور وين هي لي كوتيزاسيون ولا لي زاد بلوتو لي زاد اللي كانوا يديروهم لي بيي عرب نو عرب لي بيي مسلمان عرب لي بيي نو مسلمان هذاك فيهم حتى الهند والباكستان ولا المانيا ايتترا داكور لاد بيدجيتير هاي دوفون le Maroc, tu vois le cadre rouge, zéro, il n'y a rien. Il y a les collectes et les dons, c'est-à-dire 47, Manchar peut-être 4 700 4 700 peut-être parce qu'il n'y a pas l'unité, fait de la vidéo, des collectes ou des dons, la majorité des Algériens qui sont pour le Maroc, d'accord? إذا نشوفوا الإعانات بارزومبل دولة مثلا السعودية 332 العراق 2500 الأردن 130 لبنان 15 ليبيا 82 المروك زيرو مصر وسوريا 1700 270 اليمن 40 الكويت صحة السودان زيرو بلوتو 20 الكويت زيرو السودان فهذوما الدول العربيه اذا المغرب ما كان اي اعانه داكور وهذا سي دوكيومون وثيقه فرنسيه تاع لو سيرفيس سكري فرنسي داكور ماهوش جزائريه ولا بلد واحد اخر كاين المثل الشعبي ومام انا داج اون فرونسي المثل الشعبي يقول لك صابني غريب وكذاب ولا اون فرونسي لا داج اون فرونسي كي دي كو il a beau mentir celui qui vient de loin donc هذا يطابق على هذا الصهيوني داكور بنروح مع ناس كيما هو يعني ان كولت دي جون جاهلين يكذب عليهم واش تما داكور ويتيقوه خاطر الثقافه نتاعو هي الثقافه تاع القهاوي تاع لي كافي وتاع الطرقان جاي يحكي لنا ليستوار تاع لا ريفوليسيون الجيريان سويفون لا فيرسيون تاع القهاوي وتاع الطرقان داك ماشي تاع ان نوم كولتيفي كون غير في il va consulter غير في انترنت il y a aucun document aucun écrit de ce qu'il dit rien هما يجيو غير بالهضره كيما يقولوا المثل الاخر يقول لك الهضره باطل دونك هذاك مي نابورت اوكين بروف كونترالمون ا نو حنا شاك فيديو اللي نديرو فيها دي بروف داكوغ ما نهضروش غير هكاك هما يقبضوا كاع بيهم هذوك لي يوتيوبر ماروكان باسكو يزون با دو ils ont pas de la matière ils ont pas de ressources ما عندهمش يا ريان ديكري كل شيء غير يكذب باسكو صح كي يجي تحوس عليها ما تجبرهاش داكور وفاقد الشيء لا يعطيه داكور ما يقدرش يجيب لك une preuve parce que il y a pas d'accord donc qu'est-ce qu'il fait il faut que الهضره des mensonges et avec الهضره même la lune est marocaine يشوفوا فيها محمد 5 داكور ما خلاوش حتى حاجه داكور حتى لا لون فيها غير هما اللي يشوفوه كاع العالم لا لون تو الموند فوا بون تو الموند كوني كو لا لون عندها اون سول فاس لوتر فاس اون لا فوا با داكور دونك لو موند انتيي il voit que la face qui est visible
او موند اونتي، حتى واحد ما يشوف فيها محمد الخامس نتاعهم الا المراكان اللي يشوفوه، كاع لي ماروكان لي 35 مليون يشوفوا محمد 5 في لا لون. داكور دونك بالهضره نتاعهم يفون تو. داكور اذا نرجعوا لتمويل السلاح، باسكو قال لك السلاح كان المراكا هما اللي كانوا يمدوا لنا السلاح. داكور يجيو لي باطو للمغرب وهما اللي يعطيونا السلاح يفوتوه لنا. داكور دونك شوفوا باللي الجزائريين داروا دي مصانع دي زوزين سكريت. داكور دي زوزين سكريت لي ماروكان ما على بالهمش بيهم كاع حتى للاستقلال. D'accord, les usines ont été montées au Maroc et même l'État marocain n'était pas au courant. يعني حتى الدولة المغربية ما كانش على بالها بهاد الوزينات اللي داروهم، هاد المصانع اللي دارتهم الجبهة لصناعة الأسلحة. D'accord, nous sommes à l'orée des années 1960. Les Algériens qui combattent pour l'indépendance depuis plusieurs années sont bien en mal de se fournir en armes. Les trafiquants sont assassinés, les bateaux yougoslaves qui transportent du matériel sont arraisonnés par les Français. أين هو هذا المغرب؟ كاع ما يذكروش بلي المغرب كان يفورني يعطينا سلاح. Donc في la suite ainsi débute l'incroyable histoire d'une usine de fabrication d'armes. ما كانتش غير وحده غادي نشوفوا بلي كانوا بزاف. Cachés de tous au Maroc. داكور هذه كانت سريه، يعني حتى المغرب ما على بالهمش بها، يعني ما كانوش عارفين هذاك. وكان تخدم فيها تقريبا 300 انسان à 5 unités. هنا يقول لك grâce à 5 unités dispersées qui totalisent un effectif de 300 hommes ouvriers et gardes. داكور كان 5 مصانع موجوده في المغرب كلها سريه. داكور باسكو لو كان المغرب على بالو بها، لو كان فرنسا وصلت لفرنسا. داكور هذه قلتها لكم في هذاك، قلت لكم بلي ان كل الاشياء اللي كانت في المغرب كانت سريه عن المغاربه، سينو غادي توصل للمغرب لفرنسا. لو كانوا المغاربه على بالهم بها، لو كان ديريكتومون يوصلوها لفرنسا، فلهذا كانت سريه. Bon, كانوا فيهم officiers en Suisse des Algériens, زيادة عن les Algériens, un Hollandais, quelques trotskistes argentins, des Allemands, des Anglais, etc. Il y a même un Jamaïcain. D'accord. كان يعني عدة هذه الوزينات كانوا يخدموا فيهم عدة شيوعيين عبر جاوا من العالم، من هولندا، من ألمانيا، من انجلترا إلى آخره، باش يعاونوا يعني. وما كانش يوجد فيها مغاربه. لو كان فيها مغاربه لو كان انفضحت. داكور دونك il y avait pas de Marocains, pourtant c'était au Maroc où il y avait aucun Marocain لهذاك. داكور كان يصنعوا فيها الاسلحه والمتفجرات لي بومب الى اخره. هنا في هذه وثيقه اخرى دوك نعاود نديرها لكم لا ميم شوز، هي نديرها لكم في لو لين. فيها la liste les usines ou les ateliers de fabrication des armes, des ateliers de fabrication d'armement sous Boussouf avec des ingénieurs allemands, argentins, hollandais, britanniques et grecs. D'accord, il y a ما كاش مغاربه باش هذاك تفهموني شان. D'accord. Donc Tétouan 1958 fabrication de grenades. Souk l'Arba 1958 fabrication de bombes, grenades et Bangalore. Bouznika en 1960 fabrication de bombes, grenades et armes blanches. Skhirat en 1960 fabrication de mortiers 45 explosifs. Tamara en 1960 fabrication de pistolets mitrailleurs MAD 49 et armes blanches. Mohammadi en 1960 fabrication de mortiers 45, 60 et 80. إذن هادو هما اللي كانوا لي زاتوليي في المغرب. دونك لا ليست تاع لي زاتوليي وهادو كانوا سريين. المغرب عمره واش يعني رقب عليهم كما يقولوا. داكور ils ont été secrets حتى l'indépendance a été démontée, les machines تاعهم etc ont été envoyées en Algérie. D'accord, les machines de fabrication etc دخلوهم الجزائر. عمر المغرب ولا مغربي كان عن دراية عن هذه المصانع اللي كانت سرية. داكور لأنها كانت تطلب سينو كانوا يعني فرنسا تتعرف على هذا ومن بعد تسابوطيهم. إذن الآن غادي نوريكم وثيقة مهمة يعني
un article très intéressant ce qui concerne la fédération des Algériens au Maroc يعني فيدرالية الجزائريين في المغرب قبل الثورة وفي أثناء الثورة. إذا هذا الوثيقة مهمة جدا فيها أشياء مهمة جدا اللي يبغي يتعرف أكثر غادي نقرأ فقط فقرات كلكو باساج اللي يهمونا فقرات اللي غادي تهمنا ما نقدرش نقراو قال لأنها طويل بزاف فيه تاريخ تاع الجزائريين والأعمال والنشاطات اللي كانوا يقوموا بها قبل اندلاع الثورة ومن بعد أثناء الثورة. إذا فغادي نخلي لكم الرابط داكور تحت لا فيديو ان شاء الله وهذه الوثيقه باش الناس يتعرفوا على يعني واش النشاطات و يعني والمساهمه تاع الجزائريين في الثوره سواء بالنسبه ل يعني حرب تاع بين قوسين تاع المغاربه وحرب الجزائريين في الجزائر ضد فرنسا. Donc, qui manquera ce récit raconte une partie de la lutte révolutionnaire des Algériens du Maroc contre le colonialisme français. La fédération des Algériens au Maroc créée officieusement avec le déclenchement de la révolution armée en novembre 1954 et officiellement après l'indépendance du Maroc en 1956. Donc كانت توجد هذه يعني هذه الجمعيه تاع الجزائريين في المغرب قبل ما اندلاع الثوره كانت غير رسميه قبل اندلاع الثوره ثم اصبحت رسميه عند استقلال المغرب 56 اصبحت اوفيسيال داكور. هذا دونك غادي نقرا لكم كما قلت لكم فقرات لنتعرفوا على هذه الجمعيه ونشاط تاعها في المغرب. إذن أولا غادي نقرا لكم فقرة باش نشوفوا المساهمة نتاع الجزائريين في يعني في النشاط المغربي ضد الاستعمار الفرنسي. كنا شفنا بالنسبة لبوزار كنا درنا له فيديو أو فيديوهات من قبل ودرنييرمون انا في فيديو انا وكذلك السي بالعلا داكور. دونك هناك نعاود نعطيو امثله نتاع جزائريين اخرين اللي ساهموا في استقلال المغرب. Donc nous sommes à Casablanca au milieu des années 50. Le Maroc est sous protectorat française. L'armée de libération marocaine s'active, assistée fortement par des Algériens, surtout les fonctionnaires qui occupaient des postes stratégiques dans différentes institutions, en particulier des anciens officiers algériens retraités de deux guerres mondiales, la police et la justice, notamment les deux frères magistrats, Benetto, Mohamed et Abdelrahman. Mohamed devient à l'indépendance procureur de la République au tribunal de Mostaganem et Abdelrahman juge d'instruction tribunal militaire de Blida. La grande majorité des Algériens étaient des militants sincères et activistes aux côtés de la résistance marocaine. Conscients d'un ennemi commun, les jeunes Algériens et Marocains structurés dans la résistance exécutèrent également des opérations de guérilla et de FIDA contre l'occupant français. Cette situation a mis la France devant sa capitulation au Maroc. D'accord, le roi Mohamed V, déporté à Madagascar, sera ramené au Maroc au printemps de 1956 et rétabli dans son palais arabe. داكور. اذا هذه شفنا الاخوه هادو بنطو محمد وعبد الرحمن اللي كانوا يشتغلوا في دي فونكسيونير لان الجزائريين كانوا كما نادير بوزار الى اخره كانوا في المغرب في لا بوليس ولا في يعني في لا جوستيس في العداله او في الشرطه او في لا دوان الى اخره. كانوا لان الجزائريين كانوا يعتبروا فرنسيين اذا كانوا يخدموا في لا فونكسيون بوبليك دونك يزيتي ميتيو او ماروك ولا في تونس الى اخره يعني في المستعمرات اللي كانت توجد تحت فرنسا. وهذه الجزائريين ساعدوا يعني كثيرا وكان انخرطوا في يعني في الجيش تاع المغرب. العكس ما احنا ما عطاوناش هما جامي انه نوزا غاملي هادو لي ماروكا هذا الدياسبورا سايونا يعطينا وثيقه وقلنا مساهمه وريونا امبروف مساهمه هاد المغاربه في الثوره الجزائريه. هما غير بالهضره خاطر الهضره باطل داكور. الآن غادي نقرأ لكم فقرة مهمة ومهمة جدا باش تشوفوا أن من بعد الاستقلال كيفاش كانوا يتصرفوا المغاربة مع الثوار الجزائريين. داكور. دونك هذه الفقرة جوست كي اللي جات وراها هذه الفقرة اللي
تكلمنا على الاخوه بن طوما محمد وعبد الرحمن. D'accord, le Maroc est indépendant à 80%, puisque les postes stratégiques sont demeurés après le retour de roi toujours occupés par des Français et des Français musulmans. إذا الاستقلال تاع المغرب ما كانش كامل تام، فرنسا يعني كان دائما حاكمه الاداره داكور في كل الجهات. دونك كان هذوك الاداره كما قلت لكم فيها لي فرونسي وفيها لي فرونسي ميزيولمان سيتادير لي الجيريا الجزائريين. لا بريزون سيفيل دو لا فيل reçoit un groupe de ressortissants algériens arrêtés par la douane marocaine en fonction au port de Casablanca. حطاب ديوش، بالقاسم بن بريك، عبد القادر ولد السيلاجل شوفير الطاكسي، عبد القادر دي الجمل، tous inculpés de détention de transport d'armes au privé de la Hélène. إذا هذه الشرطة المغربية والجمارك تاع المغرب لا دوان لا بوليس يعني وقفوا جزائريين لانهم جبروا عندهم السلاح اللي كان يجي في البواخر كازابلانكا، وكانوا يخرجوه سريا من الميناء من البور، ولكن في بعض الاحيان يطيحوا في لا بوليس يفتشوا يعني هذاك يفوي لي فواتور تاع الترونسبور سيدا، وجاو يجبروا عندهم الاسلحه اللي كانت متوجهه للجيش جيش التحرير الجزائري، فكانوا ياخذوهم يسجنوهم. داكور فوايي بيان كو هذه هي المساهمه نتاع وعطيتكم باغ اكزومبل اون ليست تاع هادو اللي قلت لكم عليهم اللي ذكرتهم كلهم كان سجنوا لانهم جبروا عندهم خارجين من البور تاع من الميناء تاع كازابلانكا، جبروهم خارجين السلاح. هذا هو اللي كانوا قال لك المغاربه كانوا يعاونونا، الور يقبضوا عنده جزائري يقبضوا عنده سلاح فيسجنوه بدلا باش يعاونوه ويسهلوا له المأموريه ولا المهمه pour leur faciliter la tâche. Au contraire, ils les emprisonnent. D'accord, et vous avez là un exemple avec une liste des gens, etc. C'est une preuve irréfutable. D'accord. إذن كل هذوك الجزائريين اللي كانوا يحبسوهم يعني يوقفوهم من بعد يحبسوهم يديهم الحبس يسون امبريزوني. heureusement à chaque fois كان الجي بي ار يتدخل اترافير لو روا بور لي رولاشي. مي كيما نقراو هنا très important, mais comme toujours les armes seront saisies. D'accord. إذن الأسلحة اللي جبروها عندهم يعني اللي كانت تخرج بلي كاميون خاطر باسكو سي دي باطو ماهوش ان بيستولي ولا اون ميترايوت ولا اون ميترايوز بلوتو ولا هذا سي دي طون دي كاميون بار دي بوا دي كاميون. وهذوك لي زارم يسون سيزي ils ne sont jamais rendus à l'armée de libération nationale. يعني هذوك الأسلحة تحجز وتؤخذ من طرف الحكومة المغربية وما تعاودش تسلمها للجيش التحرير الوطني. إذا هنا عندكم تشوفوا هذول باش كانوا يعاونونا. داكور هما كانوا يعاونونا، الوغ حنا اللي كنا نعاونهم. حتى الحكومه نتاعهم كانت تاخذ الاسلحه اللي كانت تشريها الجزائر متوجهه للمقاومه، كانت يسيزيوها وما يرجعوهاش للجزائريين. وتقول هذا الوثيقة c'est un scénario qui se répète souvent quand la fraction de certains douaniers haineux envers les Algériens est en service. donc ماشي مرة واحدة، عدة مرات، كل مرة الجمارك ولا الدوان ولا لا بوليس تاع المغرب يوقفوا الجزائريين. داكور دونك كما قلت لكم هذه دي بروف يعني هذاك باش ما يقدرش يقولوا هذه سي دي تيمونياج دي جون كي سي دي ليستوار. داكور ماهوش انفونتي كيما قلت لكم هما بدون هذا غير بالكلام، ولكن ما كانش لي بروف، وبالكلام تنجم تقول نامبورت كوا. داكور كيما قلت لكم الهضره باطل. دونك باش ما نطولوش هذاك نمشيو فقط للاشياء المهمه. داكور بون يقول لك هنا في الفقره اللي تجيو من بعد موراها نقزوها ان تي بو باش لا فيديو ما تكونش طويله. Il disposait d'une antenne située au centre de la place de France, aujourd'hui Mohamed V, un kiosque bâti en dur du genre cafétéria détenu par l'Algérien Mohamed Ben Abou, dont le fils était un facteur connaissant toutes les adresses. هادو كما قلت لكم جواي كان الجزائريين كانوا يخدموا في الاداره. هذا ولده كان فاكتور. داكور يخدم في
في لا فونكسيون بوبليك، يعني في الإدارة الفرنسية. Quand des navires de marchandises en provenance de Chine, de la Yougoslavie ou de la Tchécoslovaquie accostés au port de Casablanca, ils portaient toujours clandestinement des lots d'armement destinés à la révolution algérienne. Le signal est donné à partir de ce kiosque. Il y a un kiosque, un genre de cafétéria, en face plutôt la place de Mohamed V اليوم كانت la place de France. d'accord. هو اللي كان يعني يقوم بالمهمة مع الجزائريين لما تجي باخرة، فيجند هذوك الجزائريين اللي كانوا معاه في الريزو باش يخرجوا هذيك الأسلحة من البواخر اللي تجي. بالطبع كان كيما نقولوا يزافي لانفورماسيون ابارتير دو فلان، يقول لهم باللي غادي تجي باخره فلانيه الاسم الفلاني غادي توصل للبورت تاع كازابلانكا راه فيها بضاعه خاصه للمجاهدين، اذا فيتجندوا باش يخرجوها. ولكن كل مره بار دي فوا يعني الجمارك والشرطة المغربية يعني يقوموا بتفتيش ويجبروا ويكتشفوا هذيك الأسلحة ويوقفوا الجزائريين ويحبسوهم. داكور كما قال في الوثيقة. من بعد هذيك الفقرة تجي فقرة طويلة، الحرب اللي كانت قائمة اونتر لي سيرفيس سوكري تاع الأفلان، يعني لي جاجون تاع لو مالك والموساد الصهيوني والازداك فرنسي. دونك ما نقراها لكمش خاطر لنا فيها عمليات كثيره وكثيره، دونك غادي ننقزوها ونشوفوا ونمشيو ديريكتومون الى فقره واحده اخرى مهمه. اذا نمشي مباشره الى فقره يعني مهمه جدا من هذه الوثيقه، وتتعلق بالامير الحسن اللي من بعد يصبح ملك الحسن الثاني أو سلطان الحسن الثاني. d'accord. donc les Algériens du Maroc n'ignorent pas l'hostilité envers eux provoquée par le prince Moulay Hassan. d'accord. يعني الحسن الثاني عمره واش بغى الجزائر، كان يحب الجزائريين، كان يكره الجزائريين الى درجه ما تصوروش. d'accord. وغادي نعطيكم امثله زياده على توقيف هذيك الديتورنمون تاع الطائره وهو اللي داخل فيها، وهذا بشهاده مؤرخين، كثير من المؤرخين ولا سيما المصري المعروف الكبير محمد هيكل اللي في عدة مقالات حتى في الفيديو سور يوتيوب يشير الى هذا ان لو ديتورنمون تاع لافيون داخل فيها الحسن الثاني، يعني فيها يد نتاع الحسن الثاني. داكوغ. دونك هذه دونك كيما دا كان الجزائري المغاربه ماشي كلهم كانوا يبغيو الجزائريين كما يقول هنا الوثيقه. les Algériens du Maroc n'ignoraient pas l'hostilité envers eux provoquée par le prince Moulay Hassan, surtout quand il a déclaré que les Algériens devront rentrer chez eux en Algérie s'ils veulent faire la guerre à la France. إذا كان تكلم وقال ان هاد الجزائريين الا بغاو يديروا الحرب يمشيو يخرجوا من المغرب ويمشيو يديروا الحرب في بلادهم في الجزائر. داكور. هذه ما يعني صرح بها الحسن الثاني لما كان يعني كان عاد امير وولي العهد، سي اونكور ان برنس ايريتي. داكور. بون غادي يدخل ويصحح هذا يعني هذا لا ديكلاراسيون اللي قالها، هذه الكلمه الجمله اللي قالها، ويقول ان الجزائريين مرحبا بهم في المغرب. داكور. دونك غادي نقراو كذلك très vite son père le roi rectifie le tir et annonce tous les ressortissants non marocains qui se trouvaient sur le sol marocain sont mes enfants et ils sont chez eux au Maroc. اذا اضطر باش الملك باه يعني محمد الثاني يتدخل وباش يعني يغطي الفضيحه اللي دارها ابنه الحسن الثاني. داكور. الحسن الثاني كان معروف كان دائما يكومبلوتي كونت لا ريفوليسيون باش ما تنجحش.
كان خايف ان يعني لا ريفوليسيون هذه الثوره الجزائريه تنجح وغادي تشكل خطر عليه لان ستصرى بي سوسياليست الى اخره، وهذا كان يخمم بعيد. فلهذا كان هذاك معهد الثوره ما كانش، كان الى توجور في بور كومبلوتي بور فير ايشوي لا ريفوليسيون. وغادي نعطيكم مثال اخر حي بالنسبه في الرياضه. داكور غادي نقرا لكم فقره نتاع دراج زعاف سيكليست الجيريا معروف، كان شامبيون d'Algérie en 1947 وكان شارك في التور دو فرانس في لي زاني 50 الى اخره، كان ان غران شامبيون. داكور Donc, هذه هي الحادثة. Plus tard, lors du tournoi sportif du Tour de cyclisme du Maroc, participaient des Européens, des Algériens, dont les champions Zaaf et Qbaili. L'accueil de la dernière étape organisée à Casablanca en présence du prince Moulay Hassan n'a pas été du goût des Algériens. Le prince, sachant que l'Algérien Zaaf est en tête du classement et que remporterait l'étape finale et le tour, il quitta la tribune officielle d'accueil mécontent. إذن كان زعاف كان يتصدر الترتيب تاع لو تور دو فرانس، بلوتو لو تور تاع لو ماروك دورة المغرب، وفي الدرنيير ايتاب يعني المرحله الاخيره كان كذلك هو غادي يدي هذيك ليتاب ويفوز بالدوره، يعني يفوز بلو تور دو ماروك. لما سمع ان الحسن الثاني اللي كان في المنصه الشرفيه، لما جاء الخبر ان زعاف راه هو اللي يعني يقود الكوكبه غادي يفوز بهذاك، فغادر المنصه الشرفيه. Il a quitté la tribune officielle pour ne pas féliciter l'Algérien Zaaf. D'accord, effectivement l'Algérien Zaaf emporta l'étape et son classement était pareil à celle de nos jours du maillot jaune. داكور اللي معروف الان اللي يكون شامبيون سادير يكون الاول في كلاسمون تور دو فرانس، اون لابيل لو مايو جون باسكو يحمل القميص الاصفر، يبورت هذاك لو مايو جون. دونك l'Algérien زعاف في هذيك الدوره كان مايو جون. داكور il surprendra le parterre du journaliste présent par cette déclaration fracassante. داكور والجزائري كان دار التصريح. Nous avons espéré que le prince Moulay Hassan sera enthousiasmé de notre effort et classement. Malheureusement ce n'était pas le cas. Nous regrettons beaucoup son comportement. إذن كما قلت لكم زعاف دار التصريح وقال ان كنا حاسبين باللي غادي البرنس غادي يفرح بينا خاطر اون ريبون صدير فاز بالدوره. قال لك malheureusement سي با لو كا، ونتاسف كثيرا على هذا التصرف. اذا هذا هو نوتر تيمونياج باش تشوفوا هذا الملك حسن الثاني ملي كان برنس كان والي العهد كان ما يبغيش لي زالجيريان، il n'aimait pas les Algériens, il portait une certaine haine et une certaine hostilité envers les Algériens. d'accord. donc هذا كذلك هذه حادثة وتبين كراهية الحسن الثاني للجزائريين. هذا غير في السبور ما تحملهاش، غير في الرياضة ما تحملش أن الجزائري يفوز بالدورة دورة المغرب. إذا باش ما غاديش نطول عليكم قلت لكم هذه الوثيقة مهمة جدا وغادي ندير لكم الرابط باش تقراوها وتعرفوا على أشياء كثيرة اللي جرت في المغرب. فقط نكملوا كما التصريح تاع كذلك تاع ولد قابليه، دحوا ولد قابليه المعروف اللي كان وزير واصبح وزير مع عز بوتفليقه الى اخره. داكور واللي كان ان دي زوفيسي تاع لو مالغ، ولو مالغ هو لو مينيستير اللي كان يترأسه بوسوف، لو مينيستير تاع لارممون اللي هو اللي كان تاع متكلف بالتسليح وليزون جينيرال اي ليسبيوناج. داكور لو مالغ اللي كان خلقه بوسوف وكان المقر تاعو في ليبيا، ماهوش في المغرب وماهوش في تونس. اذا كان المغرب كانت لاباز يسموها لاباز دي دوش مراد تحمل الاسم هذا، وكان فيها اكثر من 400 جزائري يعملوا في هذا المركز في ليبيا، لان المرض ما كانش موجود في تونس.
D'accord, que les Algériens, c'est des gens très intelligents, ils sont soupçonneux, etc. وعارفين باللي في تونس فرنسا كاينه وفي المغرب وعندهم لي زاجون تاعهم سواء من المغاربه والتونسيين الى اخره. فلو seul ministère qui était en dehors du Maroc plutôt de la Tunisie parce que le Maroc n'a jamais abrité la révolution algérienne وهذه قلناها وزدناها. كان une base arrière c'est tout à la 5e la wilaya 5 c'est Tunis qui a abrité l'état-major تاع l'armée de libération nationale la LN الجيش التحرير والحكومه المؤقته. ما كانش في المغرب. المغرب كان قلناها فقط كان une base arrière نتاع الولايه 5 يعني باش يقول لكم ردوا يعني الدور تاع المغرب كأن كل شيء كان في المغرب. الحكومه الجزائريه وليطا ماجور يعني تاع الجيش تاعنا الى انه كان هو اللي كان يسير هذه الثوره. الور هو كان فقط ولايه من ولايات ماشي الولايه الخامسه اللي حررت الجزائر. التحرير في الجزائر ساهمت فيه الولايه الخامسه الولايه الثالثه الولايه الثانيه تاع لوراس تاع القبائل تاع قسنطينه الى اخره. فالماروك ابريتي سلمان ولايه 5 دونك باش يقول لك احنا حررنا الجزائر. كي تقول حررنا الجزائر سادير لا ولايه 5 وحدها حررت الجزائر وهذا خطا وكذب. داكور هذا موش داكور. heureusement que ما كانش لو غوفرنمون الجيريان كان في المروك وما مانيش عارف كان راه فتحونا هكا وما سلكناش معاهم. اذا واش يقول والقبليه اللي كان اوفيسير في المال nous a déclaré en 2014 ainsi parlant de l'aide يعني المساهمه والمساعده en armes et en argent. Je persiste à dire que la Tunisie et le Maroc ne nous ont pas fourni d'armes. ما عطاوناش اسلحه لا اموال ولا اسلحه l'argent et les armes à l'exception de 5000 fusils promis gracieusement par le feu roi Mohamed V et qui ont été cédés par le roi Hassan II à sa succession contrepartie financière. ما عدا 5000 بندقيه اللي كان وعدهم بها الملك يعني مجانا الملك محمد الخامس. ولكن لما مات وجاء في مكانه ابنه الحسن الثاني وصبح ملك حسن الثاني فهذيك ال 5000 البندقيه الجزائريين خلصوها ما عطاوها ليش الحسن الثاني ما عطاها لهمش يعني مجانا غراسيوزمون كما قلت لكم لان الحسن كان يكن عداوه كبيره للثوره الجزائريه والجزائريين وكان يحوس كيش يدير باش يسابوطيها الثوره. هeureusement كما قلت لكم كان المغرب il abritait uniquement la 5e la wilaya 5 il n'abritait pas la révolution algérienne. ما كانش يحتضن الثوره الجزائريه سينو لو كان الثوره الجزائريه فشلت. فالجزائريين اختاروا تونس خاطر عارفين المغرب وعارفين المغاربه التاريخ تاعهم سابقهم ما يديروش الغلطه عاود اللي دارت مع الامير عبد القادر ووقت النوميديين الى اخره ووقت الاتراك الى اخره. داكور دونك لي الجيريان اون شوازي لا تونيزي كي ا ابريتي تونس ومصر الاثنين qui ont abrité la révolution algérienne. ils n'étaient pas uniquement la Tunisie exclusivement ولكن كانت في تونس وكانت في مصر وكذلك في ليبيا. كذلك في هذه الوثيقة عندكم لا ليست تاع لي باتو اللي يعني اوقفوا من طرف فرنسا لا مارين فرونسيز لا ليست نورماتيف دي باتو ترونسبورتور لارممون بور لا ان باش نوريكم بلي ان ماشي المغاربه اللي كانوا يمدوا لنا السلاح كان يصنع في المغرب. كان عندنا الثوره الجزائريه عندها دي زاتولي دي زوزين دو فابريكاسيون دارم او ماروك اللي كانوا سريين حتى المغاربه مع الحكومه المغاربيه او مغاربه ما كانش عندهم الاخبار عليهم يعني ما عندهمش هذا كانوا سريين حتى الاستقلال. وكذلك كان ياتي ببواخر من الخارج لتمويل الثوره الجزائريه. لان كما يقول المثل الجزائري المثل الشعبي اللي يتكل على جارو بات بلا عشاء. اذا الجزائريين ما تكلوش على لا على المغاربه
ولا على التوانسة ولا على المصريين إلى آخره. فقاموا بدورهم الكامل لتمويل لشراء الأسلحة سواء كانوا يشريوها أو كانت تهديها لهم بعض الدول العربية وبعض الدول الاشتراكية. داكور كيما يقول المثل قال لك اللي يتكل على جارو يبات بالعشاء. داكور هذه الجزائريين كانوا حافظينها. Donc, pour ne pas allonger trop la vidéo, je ne peux pas répondre à toutes les allégations mensongères. ولكن كما قال لك ودي c'est les événements de 1953, une manifestation à Oujda de quelques centaines de Oujdi qui a inspiré l'Algérie باش دارت الثورة تاعها. Alors que هو نسى le 8 mai 45 la guerre d'Algérie a commencé à s'activer dans le monde diplomatique نتاع mai 2005. D'accord? Les Français eux-mêmes avouent que la guerre d'Algérie a commencé à Sétif et non pas des événements pour le retour du Romain, pas pour un mouvement. Pourquoi il n'a pas inspiré les Marocains pour faire une guerre de libération? Pas qu'il inspiré Rouahum, d'accord, au lieu d'inspirer les autres. D'accord, vous l'êtes Oujda, et elle qui a inspiré l'Algérie pour dire une guerre de libération. D'accord, ou un saga le 8 mai 45 000 morts dans quelques villes d'Algérie. Donc, dans le même article, la guerre d'Algérie que vous voyez là a commencé à Sétif. D'accord. En France, les forces politiques sur la résistance se laissent investir par le parti colonial. Je vous ai donné la paix pour 10 ans. Si la France ne fait rien, tout recommencera en pire et probablement de façon irrémédiable, avait averti le général Duval, maître d'œuvre de la répression. Donc, c'est le général Hadak qui était responsable, qui était responsable de la répression des manifestations de Sétif, Kharrata, Galma, etc. هو اللي قال لهم هذه الفراس قال لهم غادي نعطيكم ماشي وجده. D'accord, en 1945 il a dit هاد la phrase تاعه. D'accord, ماشي سنة قال لهم من على 10 ans وجده غادا va inspirer les Algériens. قال لهم je vous ai donné la paix pour 10 ans. Si la France ne fait rien, tout recommencera en pire et probablement de façon irrémédiable. قرأ التاريخ واحد الحمار عطيها الكذب. قرأ التاريخ، روح قري روحك، ماشي تجيب لنا التاريخ تاع القهاوي وتاع الدروب تاع لي ري اتسيتيرا تاع الناس اللي ما عندهم اي ثقافه. والجواب على نقطة أخرى اللي قال لك أن الجزائريين يعني لا كولونيزاسيون en Algérie était un long fleuve tranquille. داكور قال لك من بعد المقاومة تاع أمير عبد القادر والمقراني من بعد ما كان والو سادير حتى ال 1er نوفمبر 54. داكور هنا كوم بروف نعطيك pour les Algériens qui se trouvent ils sont d'origine en Nouvelle-Calédonie. هادو شكون هما؟ هادو قاعد دي ريفولتي تاع l'insurrection اللي صراو en Algérie qui ont été déportés parce que c'est des prisonniers politiques. D'accord, كيما نقراو هنا في هاد لاباج تاع par exemple Wikipédia. D'accord, on va lire un paragraphe. Donc, je lis juste le dernier paragraphe. Le plus célèbre sont des déportés qui ont participé aux insurrections de 1871, 70-71 en Algérie, qui a débuté à Soukharas et qui sont propagés à Bourj-Bouarez ainsi que par la révolte de Mokrani en Kabylie. Cette révolte mena à la déportation de tous les instigateurs du soulèvement et notamment les familles Rezgui et Mokrani. D'accord. Donc, la majorité des déportés en Nouvelle-Calédonie, les Algériens qui sont en Nouvelle-Calédonie, c'est des révoltés contre le colonialisme. D'accord, ce n'est pas des prisonniers de droit commun, etc. D'accord, c'est la première preuve. La deuxième preuve, les crânes des résistants algériens qui n'ont rien à faire au musée de l'homme à Paris. D'accord, et qu'on trouve dans l'article, bien sûr, le journal Le Monde, d'accord, où une partie les crânes des résistants algériens de condition française retrouvent la terre qui ont été rapatriés, une vingtaine maintenant, il reste encore des centaines. D'accord, des autres preuves les Algériens ont après
après المقاومة la résistance تاع عامر عبد القادر والمقراني il n'y a rien eu. donc نقول لك يا البغل يا الحمار روح قرا على راسك. تعرف بلي les Algériens n'ont jamais وشوف le film تاع الخضر حامينة qui a le Palme d'Or à Cannes que vous n'aurez jamais de la vie, d'accord, et chronique des années de Braise. باش تعرف qu'est-ce que ça veut dire la résistance algérienne durant toute la colonisation. Donc je t'invite à regarder le film تاع الخضر حامينة. Chronique, ça vient dire chronique des années de Braise. Avant les années de feu, il relate les soulèvements presque M. Koulchi, soulèvement qui a eu lieu avant novembre 54, avant les années de feu. Et c'est pour ça qu'il a intitulé son film Chronique des années de Braise. Quand la braise, elle ne s'est jamais éteint, le feu Hadek ne s'est jamais éteint. Et il s'est ravivé le 1er novembre 1954, à Aoutchal, en 1954. Et c'est pour ça qu'il a intitulé le film Tao Chronique des années de Braise. Parce que la braise, c'est un feu qui n'est pas complètement éteint. Et, qui est sous la cendre, et d'un seul coup il se ravive au moindre coup de souffle. Haka sera la colonisation française en Algérie, d'accord. روح قرا الحمار. إذن هذاك فيلم تاع الخضر حمينة هو يتعلق بسنين الجمر قبل سنين النار. خاطر le film s'arrête le 11 novembre, il s'arrête la fin تاع le film, il s'arrête le 11 novembre 1954, c'est-à-dire juste قبل سنين النار, avant les années de feu, d'accord. يحكي فقط la période تاع les années de Braise où il y avait des résistances un peu partout en Algérie, sporadiques et non pas nationales, d'accord. C'est pour ça سماها سنين الجمر, chronique des années de Braise, d'accord. البغل الحمار روح قرا على راسك. دونك نكمل لك لا فيديو نتاعي بار لا فيش تاع لو فيلم تاع الخضر حمينة كرونيك دي زاني دو بريز, ainsi que la fiche تاع la bataille d'Alger. Donc les années de Braise et les années de feu. وانتم عندكم les années de caca et les années de pipi. هذا ما كان في l'histoire تاعكم.